کیچ ءِ دمگ مزاری کہنا عید ءِ درگت ءَ ورنا چاگردی کمیٹی ءِ نیمگ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ بچاریت کیچ ءَ چہ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ دمگ مزاری کہن ءَ ورنا چاگردی کمیٹی ءِ چیردستی ءَ شاعر شہید نوید موج ءِ یات ءَ ربیدگی ءُ لبزانکی عید میلہ ءِ برجم دارگ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈی سی کیچ ذیشان سکندر ات۔ عید میلہ پروگرام ءِ تہا مہلوکاں سات کشی، بلوچی دوچاپی ءِ تہا بار زرت، شاعراں شعر ءُ شاعری ءُ ازمکاراں کسمانک ءِ دروشم ءَ مہلوک ءَ چاگرد ءِ جیڑہانی بابت ءَ سرپدی دات۔ پروگرام ءِ گڈسرا ورنا چاگردی ٹولی ءِ سروک یار محمد ثاقب ءُ ظریف زدگ ءَ پروگرام ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کت۔ باوند ورنا کہ وتی ثقافت ءَ را، وتی ادب ءَ را کہ سرپد نہ ایں، آئی ءَ را کسے آگاہی رسی کہ منی ادب چی ایں، منی ثقافت چی ایں۔ اے بنیادی مقصد ایں۔ دومی مقصد چی ایں کہ اے مروچی پروگرام کہ ہما کسے انسان ءِ نام ءِ سرا ایں، آ انسان کسے گوں ہمے ایکٹیویٹیز ہمگرنچ بوتا، آ شاعرے بوتا، او بنیادی کسے کسمانکی کہ پروگرام علاقہ ءِ تہا بوتگاں، آئی ءَ بنگیج کتگ۔ اے پدی مارا ڈپٹی کمشنر کیچ ءَ شریں مدتے کتا اور منی نزیک ءَ آئی ءِ داتگیں بخشش کہ مارا داتگ انت، آ سک باز ستا کرزاں و گیشتر آئی جند ءِ آہگ و موجود بوگ پہ ما یک مزنیں غنیمتے نہ بلکہ مزنیں ٹھیکی یے۔ اور اے سرڈگار ءِ سرا مارا کس ءَ چوشیں پذیرائی مئے نہ بوتا اور کس ءَ مارا چوشیں شرف نہ داتا۔ نوجوان نوروز ءَ وشی پدر کت ءُ گوشت۔ الحمدللہ، شکر اللہ پاک کہ مرچی پیر کنت کہ وڑیں پروگرام ایر کنگ بوت اور ما ظریف زدگ صاحب باز باز منتوار کہ آئی کہ وڑیں پروگرام جوڑ کت و انچو نوجوان اتک ادا ساڑی بوت و آئی وتی قیمتی وقت کو شریں وڑیا گوازینت و چہ غلطیں کارا چیا پہریز بوتن بچتن۔ بی این پی عوامی ءِ ضلعی آرگنائزر ظریف زدگ ءَ گڈسرا گوشت، اے وڑیں مراگشانی مول ءُ مراد بلوچی لبزانک ءُ ربیدگ ءِ زندگ کنگ ءُ دیمروی دیگ ءُ نوجواناں کند ءُ بچکندگی تفریح ءِ ماحول دیگ انت۔ عکس کشی ہواری ءَ سرفراز شاہ، وش نیوز، تربت۔